مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ولو ويو آ مري جو ريوس ٿو توهان جي گهر سامان موڪلي. ٽوني صلاح اها آهي ته ڇوڪري تاڙ بس تاڙون ٿي وڃ. ڇوڪري ڇوڪري مان ڳولي ڇڏي آ. نه نه انهن جو ڪو به ڏوهه ڪونهي باقي اها چغلي ۽ شيطاني اهو اسان جو خانداني ورثو آ. امان سڄو ڏينهن اوڙي پاڙي ۾ جهيڙا ڪرائيندي هئي ۽ بابو سڳن ڀائرن کي ايئن ويڙهائيندو جي ڪڪڙ ڪنهن ميل ۾ وڙهن. او چاچي ماسي سريلي تون هن کي سمجهاء ته هروڀرو جو شڪ ۽ ڪتي جو چڪ انسان لاء خطرناڪ آ. اها ڀنڀور کي بات واري پيء ڏني آ. ريوس ڪهڙو لاچار هيس جو هن سان ڳالهه ڪيائين ته مان پنهنجي پٽ جي ٻي ٿو شادي ڪرايان. نه يار هن جي باري ۾ سوچجانء ئي ڪونه هن ۾ ايتري بچت ناهي وڄي لوڙيون ٿا پوء به اٽي ۾ لوڻ جي برابر. چاچا توهان کي ان مائيء جي خبر ڪونهي. وڏي ازدها بلا اٿئي. انهي ڌيء آهي نه اها لالي ان کي پيٽ ڪونه ٿو ٿئي نه تڏهن ٿي اها مون سان ساڙ ڪري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.